ئامېرىكىدىكى نوپۇزلۇق ئاخبارات ۋاسىتىلىرىدىن بولغان دۆلەتلىك ئاممىۋى رادىيوسى NPRنىڭ 9-دېكابىر كۈنىدىكى مەخسۇس ئاڭلىتىشىدا چىراي تونۇش تېخنىكىسى ۋە ئۇنىڭ ئىنسانىيەتكە كۆرسىتىدىغان تەسىرى ھەققىدە پروگرامما تارقىتىلغان. On the show today, what's in a face, how our faces are captured, where that data ends up, and who has access to it. چىراي تونۇش تېخنىكىسى قانداق قىلىپ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاز سانلىق مىللەتلەرنى نىشانلىشىغا يول ئېچىپ بەردى، دەپ ماۋزۇ قويۇلغان بۇ پروگراممىدا بۇ ساھەدە ئىزدەنگەن تەكشۈرگۈچى ژۇرنالىست ۋە بىناكار ئەلىسون كېللىڭ زىيارەت قىلىنغان. Imagine. I don't allow Google to store my location. I don't have the face unlock turned on on my phone. ئەلىسون كېللىڭ ۋە ئۇنىڭ خىزمەتداشلىرى 2021-يىلى سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرى ۋە بىناكارلىق تېخنىكىسىدىن پايدىلىنىپ، ئۇيغۇر ئېلىدىكى لاگېر سىستېمىسىنى تەكشۈرۈپ ئېلان قىلغان كەڭ كۆلەملىك دوكلاتى سەۋەبىدىن خەلقئارالىق پۇلىتسېر مۇكاپاتىغا ئېرىشكەن ئىدى. ئەلىسون كېللىڭ يېقىندا خەلقئارادىكى نوپۇزلۇق مۇنبەرلەردىن بولغان TED Talks، يەنى تېخنىكا، كۆڭۈل ئېچىش، لايىھەلەش نۇتۇقلىرى ناملىق مۇنبەردىمۇ چىراي تونۇش تېخنىكىسىگە ئوخشايدىغان يۇقىرى پەن تېخنىكىلىق نازارەت سىستېمىسىنىڭ ياردىمى بىلەن لاگېرلارغا قامالغان ئۇيغۇرلار ۋە بۇ لاگېرلارنىڭ ئورنىنى بايقاش جەريانىنى تونۇشتۇرۇپ نۇتۇق سۆزلىگەن. دۆلەتلىك ئاممىۋى رادىيوسى ئۇنىڭ بۇ نۇتقىدىكى مۇھىم مەزمۇنلارنى ئۆز پروگراممىسىدا تونۇشتۇرغان. ئەلىسون كېللىڭ TED Talksتا قىلغان سۆزىدە ئۆزىنىڭ ئامېرىكىلىق ژۇرنالىست مېگا راجاگوپالان بىلەن تونۇشقاندىن كېيىن ئۇيغۇر دىيارىدا يۈز بېرىۋاتقانلارنى، بولۇپمۇ ئاز دېگەندە 1 مىليوندىن ئارتۇق ئادەم سولاپ قويۇلغان لاگېرلارنى ئېنىقلاش ئىشىغا كىرىشكەنلىكىنى بايان قىلغان. Megha had been the first journalist to visit one of the camps. But shortly after publishing her article, the Chinese authorities declined to renew her visa and she had to leave. ئۇنىڭ ئېيتىشىچە، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇچۇرنى قاتتىق قامال قىلىپ، ژۇرنالىستلارنىڭ خىزمىتىنى بارلىق ئاماللارنى ئىشقا سېلىپ چەكلىشى ھەم شۇنداقلا ئۇيغۇر ئېلىنىڭ زېمىنىنىڭ ناھايىتى بىپايان بولۇشىدەك ئامىللار لاگېرلارنىڭ ئورنىنى ئېنىقلاشقا قىيىنچىلىق تۇغدۇرغان بولسىمۇ، بىراق سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرى ئۇلارنىڭ بۇ قىيىنچىلىقىنى ھەل قىلغان. ئۇ نۇتقىدا مۇنداق دېگەن. But more importantly, satellite imagery was a source of information that the Chinese government couldn't control because the satellites and the imagery they produce was owned by US and European organizations. But that still left us with the question سۈنئىي ھەمراھ ئارقىلىق تارتىلغان سۈرەت خىتاي ھۆكۈمىتى كونترول قىلالمايدىغان ئۇچۇر مەنبەسى بولۇپ، بۇ سۈنئىي ھەمراھلار ۋە ئۇلار تارتقان سۈرەتلەر ئامېرىكا ۋە ياۋروپا تەشكىلاتلىرىغا تەۋە. ئەمما شۇنداقتىمۇ بۇنچە كۆپ سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرى ئارىسىدا ئىزدىنىشنى قەيەردىن باشلاش كېرەك دېگەن بىر سوئال پەيدا بولدى. شۇنداق بىر ۋاقىتتا مەن گوگل كوچا سۈرەتلىرى ئەپىنىڭ خىتايدىكى تەڭداش ئەپى بولغان بەيدۇ ئومۇمىي كۆرۈنۈش ئەپىدە يۈز بەرگەن غەلىتە بىر ئەھۋالنى ئاڭلىدىم. فوتوگراف جوناتان برونىڭ خىتايدىكى سانائەت رايونىغا ئوخشاپ كېتىدىغان ئورۇنلارنىڭ ئىمارەت ۋە ئەسلىھەلىرىنىڭ بەيدۇدىكى يەر يۈزى سۈرەتلىرىنىڭ ناھايىتى تۇتۇقلۇقىنى بايقىغان. بۇ تولىمۇ غەلىتە ئەھۋال، شۇنداق ئەمەسمۇ؟ شۇنىڭ بىلەن مەن ئەگەر خىتاي ئۆلكىلىرىدىكى سانائەت ئورۇنلىرىنىڭ سۈنئىي ھەمراھتىكى كۆرۈنۈشلىرى بۇنداق غۇۋالاشتۇرۇلغان بولسا، ئۇ ھالدا شىنجاڭدىكى لاگېرلارنىڭ ئورنىنىڭ سۈنئىي ھەمراھتىكى كۆرۈنۈشلىرىگىمۇ خىتاينىڭ ئوخشاش ئۇسۇل قوللانغان بولۇشى مۇمكىنلىكىنى پەرەز قىلدىم. On the satellite images, this weird thing happened. شۇنىڭ بىلەن ئىلگىرى رايوننى زىيارەت قىلغان مۇخبىرلار بارغان لاگېرلارنىڭ ئورنىنى سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرىدىن ئىزدەشكە باشلىدىم. دەرۋەقە، غەلىتە ئىش يۈز بەردى. لاگېرلارنىڭ ئورنى بار يەرلەرنىڭ يەر يۈزى سۈرەتلىرىنى چوڭايتقىنىمدا، سۈرەت ئۈستىدە دەرھال سۇس كۈل رەڭ مەيدان پەيدا بولۇۋالدى. يەنە ئوخشاش ئىش باشقا بىر لاگېر ئورنىنىڭ سۈرىتىدىمۇ يۈز بەردى. شۇنىڭ بىلەن مەن بارلىق لاگېرلارنىڭ ئورنىنى مانا مۇشۇ ئۇسۇل بىلەن تاپالايدىغانلىقىمنى ھېس قىلدىم. Obscuring the camps had inadvertently revealed all of their locations. We worked with developers. ئەلىسون كېللىڭنىڭ نۇتقىدا ئېيتىشىچە، خىتاي ھۆكۈمىتىنىڭ لاگېرلارنىڭ ئورنىنى سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرىدىن يوشۇرۇش ئۈچۈن قىلغان بۇ ئامالى دەل ئەكسىچە ئۈنۈم بېرىپ، لاگېرلارنى بايقايدىغان قورالغا ئايلىنىپ قالغان. ئەلىسون كېللىڭ خەرىتىدىكى كۆرۈنۈشلەرگە قويۇپ قويۇلغان نىقابنى يىرتىش ئۈچۈن يۇمشاق دېتال ئىنژېنېرى كرىستو بوشىك بىلەن ھەمكارلاشقان. نەتىجىدە جەمئىي 348 لاگېر ۋە تۈرمىگە ئوخشايدىغان ئورۇننى سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرىدىن تېپىپ چىققان. ئۇ يەنە مۇنداق دېگەن. We estimate that these facilities have been built to hold more than a million people. That's enough space to detain one in every 25 of Xinjiang's residents. And that doesn't take into account بىزنىڭ مۆلچەرىمىزچە، بۇ ئەسلىھەلەر 1 مىليوندىن ئارتۇق ئادەمنى سىغدۇرالايدۇ. بۇ شىنجاڭدا ھەر 25 ئادەمدىن بىرىنى تۇتۇپ تۇرۇشقا يېتەرلىك ئورۇن بار دېگەنلىك. لاگېردىن چىققان نۇرغۇن سابىق مەھبۇسلار لاگېرلارنىڭ ئىنتايىن قىستاڭلىقىنى تەسۋىرلەيدۇ. ئۇنىڭدىن قارىغاندا، بۇ سان ئەمەلىيەتتە تېخىمۇ كۆپ بولۇشى مۇمكىن. And traveled to Xinjiang. In his video, we see him driving down a main road past a compound with barbed wire on top of the perimeter wall. ئەلىسون كېللىنىڭ نۇتقىدا يەنە يۇتۇب تورىدا گۇەنگۇەن دېگەن نام بىلەن تونۇلغان بىر خىتاي يۇتۇبېرنىڭ ئۆزلىرى چىقارغان لاگېر خەرىتىسىگە ئاساسەن، لاگېرلارنى تېپىپ بارغانلىقى ۋە سۈرەتكە تارتقانلىقى، ئۇ تارتقان كۆرۈنۈشلەرنىڭمۇ ئۆزلىرى ئېنىقلىغان لاگېر ئورۇنلىرىنىڭ ھەقىقەتەن توغرىلىقىنى دەلىللەشتە زور رول ئوينىغانلىقىنى ئەسكەرتىپ ئۆتتى. ئەلىسون كېللىنگ ئاممىۋى رادىيونىڭ مەخسۇس پروگراممىسىغا قىلغان سۆزىدە، ئۆزلىرى يۇقىرىقىدەك ئۇسۇل بىلەن بۇ لاگېرلارنى ئېنىقلاپ چىقىپ، ئۇنى دۇنياغا ئېلان قىلغاندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىنكاس قايتۇرۇپ، بۇ ئورۇنلار ھەقىقەتەن مەۋجۇت، ئەمما ئۇلار دېگەن كەسپىي تەربىيەلەش ئورنى، كىشىلەر بۇ يەردە ئۆز ئىختىيارى بىلەن ماھارەت ئۆگىنىدۇ دېگەننى ئىلگىرى سۈرگەنلىكىنى، بىراق بۇنىڭ يالغانلىقىنى ئېيتتى. ئەلىسون كېللىنگ BDT كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارلىقى يېقىندا ئېلان قىلغان دوكلاتتا شىنجاڭدا يۈز بېرىۋاتقانلار بۇ ئەسىردىكى ئەڭ ئېغىر كىشىلىك ھوقۇق كىرىزىسى بولۇشى مۇمكىن، دېيىلگەنلىكىنى ئەسكەرتتى. دۆلەتلىك ئاممىۋى رادىيوسى پروگراممىسىدا يەنە ئەلىسون كېللىنگدىن سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرى ئارقىلىق بايقالغان بۇ مەلۇماتلارنىڭ نېمە ئىشقا يارايدىغانلىقىنى سورىغان. ئەلىسون كېللىنگ بۇنىڭغا جاۋابەن، لاگېرلارنىڭ ئىسپاتلىنىشى نەتىجىسىدە بىر قىسىم خىتاي ئەمەلدارلىرىغا جازا تەدبىرى قويۇلغانلىقى، ئامېرىكىدا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى چەكلەش قانۇنى چىققانلىقى ۋە بۇلارنىڭ ھازىرغىچە ئېلىنغان ئەڭ چوڭ قەدەملەر ئىكەنلىكىنى ئەسكەرتتى. ئەلىسون كېللىنگ تەد نۇتۇقلىرىدىكى سۆزىدىمۇ سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرى، سۈرەتلەر ۋە سىن قاتارلىق ئىجتىمائىي تاراتقۇلاردىكى سۈرەتلەر ۋە سىن قاتارلىق ئوچۇق مەنبەلەر ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىنىڭ رايوندا يۈز بېرىۋاتقان ئىشلار توغرىسىدىكى تەشۋىقاتلىرىنىڭ يالغانلىقىنىڭ ئىسپاتلانغانلىقىنى ئەسكەرتكەن ۋە ئۇ نۇتقىنى مۇنداق دەپ ئاياغلاشتۇرغان. In Xinjiang, open sources have allowed us to examine and counter the Chinese government's claims about what's happening in the region. With social media data and satellite imagery, we can provide evidence of human rights abuses in a way that wasn't possible before. ئىجتىمائىي تاراتقۇلاردىكى سانلىق مەلۇماتلار ۋە سۈنئىي ھەمراھ ئارقىلىق تارتىلغان سۈرەتلەر ئارقىلىق بىز كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىنى ئىلگىرى مۇمكىن بولمىغان ئۇسۇللار ئارقىلىق ئىسپاتلىيالايمىز، پاكىتلارنى تەمىنلىيەلەيمىز. بىز يۈز بەرگەن ۋەقەلەرنىڭ كۆلىمىنى كۆرسىتىش ئۈچۈن يالغۇز كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنىڭ ئايرىم ئەھۋاللىرىغا قاراشتىن ھالقىپ كېتەلەيمىز. بىز زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلارنىڭ گۇۋاھلىقلىرىنى تېخىمۇ ئوبرازلىق ھالدا ئىسپاتلاپ بېرەلەيمىز. سىياسەت بەلگىلىگۈچىلەرگە يۈز بېرىۋاتقانلار ھەققىدە تېخىمۇ ئەتراپلىق مەلۇمات بېرەلەيمىز ۋە سوتتا ئوتتۇرىغا قويغۇدەك تەپسىلىي دەلىل-ئىسپاتلار بىلەن تەمىنلىيەلەيمىز. بىز ئوچۇق كودلۇق سانلىق مەلۇماتلار ئارقىلىق جىنايەتچىلەرنى جاۋابكارلىققا تارتىدىغان ۋە ھەتتا خەلقئارانى ھەرىكەتكە كەلتۈرۈش ئۈچۈن زۆرۈر بولغان دەلىل-ئىسپاتلارنى تەمىنلەپ بېرەلەيمىز. With open source data, we can provide the evidence needed for accountability. And then, hopefully, action. Thank you. تېخنىكا، كۆڭۈل ئېچىش، لايىھەلەش نۇتۇقلىرى، يەنى قىسقارتىلما ئىسمى تەد تاكس بولغان بۇ يىللىق پروگرامما ئامېرىكا ۋە كانادانى مەركەز قىلغان مۇستەقىل پايدا ئالمايدىغان ئاخبارات تەشكىلاتى بولغان تەد كونفېرېنس تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلىدىكەن. مەزكۇر پروگراممىدا ئىلىم-پەن، تىجارەت، سودا ۋە دۇنيادىكى مۇھىم مەسىلىلەردىن ئىبارەت بارلىق تېمىلاردا نۇتۇق سۆزلىنىدىغان بولۇپ، ئىنتايىن نوپۇزلۇق پەن-تېخنىكا يىغىلىشلىرىنىڭ بىرى بولۇپ ھېسابلىنىدىكەن. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، بۇ پروگراممىنى ئىرادە تەييارلىدى.